اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ پرمہریں دروت و گرمیں سلام و منتگ ما بیان پیش داریں پہ شما وتی عزیزیں گلیں چاروکان کہ شہ ہر جاہ نشتگ ات و وتی بلوچی دیوان پریاما شہ اوگانستان ءِ ملیں گوش گندا گندت و چارت، منتوار استن و امیت کہ اے پرمہریں دروت و درابات شماران بہ اے موسم ءَ سردینان منتگ و قبول بیت۔ عزیزیں گلیں چاروکان، مروچی ہم مثل اے دگہ روچانیا یک دیوانے، اے ہما دیوان انت کہ ہر ہفتگ بہ سوبمندی ءِ باروا پہ شما شنگ و تالان بیت۔ مروچی ہم لہتیں راز و مطلب بہ سوبمندی ءِ باروا است۔ امیتے کہ تا دیوان ءِ گڈسرا گندوک و چاروک بیت۔ پیسر و دیمترا روان بہ بارا ہبر دیں کہ گوشیت ہر انسانے پہ وت سوبمندی ءَ درچین کنت و اے سربرزی ءِ راز است انت۔ سربرزی ءِ راز و سوبمندی ءَ انسان وت پہ وت درچین کنت۔ سرجم مچ مخلوق و انسان گوشیت یک فکر ندارنت۔ ہر کجامے فکر و صلاح و شور و نظرے جتا جتا انت۔ و اے بارا دگہ ہبر ہم ہستن کہ و انسان گوشیت انچوشیں باور دارنت کہ لہتینی لوٹیت کہ یک کارے کت کہ پرک داشتہ بی شہ دگہ انسانانی کارا ای کار۔ اے انسان وت پہ وت درچین کرتگی و ما جہد کنن کہ چارن کہ کجام راہانا پہ وت درچین کنن۔ سوبمندی بازیں دیستگ بیت۔ سوبمندی ءِ راز باز ہستنت و بازیں راہ سوبمندی ءِ دیستگ بنت و اما اے راہانا وت پہ وت درچین کرتگ۔ لہتینی را دگہ مردم پہ ما درچین کننت۔ دگہ ہبر چی انت بہ بارا؟ گوشیت ارزشتناک و قیمتی مقصد و ہدف مان وتی فکرا داشتگ بنت۔ ارزشتناک و قیمتین ہدف و مقصد وتی فکرا داشتگ بہ۔ ایش اے رنگ انت کہ انسان ءِ مجگ چوش یک گوشیت گیچین ءِ وڑا انت۔ انسان ءِ مجگ چو گیچین ءِ وڑا اے راز انت کہ وت انسان ءَ چاریت کہ کجام کار و کجام ہبر و کجام مقصد و مول و مراد جوان انت و کجام رد انت۔ ما گندن و چارن کہ مئے مقصد و مول و مراد مارا چی ءَ گوشیت۔ انسان وت درچین کنت۔ وہدے کہ گندن کہ ہما کاری کہ جوان انت، آ کارا گیشتر دیما برن و کار گرن شہ چیزاتیا، شہ مقصدا، شہ وتی مول و مرادا۔ انچو مثال وڑ انت کہ بعضی شہ انسانان لوٹیت کہ بہ بالیگراب ءَ سوار بیت و بروت بہ آسمان ءَ و آ چیز ءَ را پہ چم گندیت و ہما دپ دئیگ ءَ بہ اصطلاح تجربہ کنت کہ دگہ مردم کم تجربہ کرتگ انت و دیستگ انت و لوٹیت شہ برزگ ءَ وترا بہ ڈگار ءَ ویل کنت یا ایلہ کنت و پرینیت و اے کار پہ آئی باز شوق و علاقہ داریت۔ و ہچ ترس اے کار ءِ تہا نہ گندیت۔ ولی لہتیں مردم ہست کہ نہ لوٹنت اے کار ءَ کننت و اے کارانا پہ وت گنوکی ءِ کار ءَ زاننت و پہ آوان اے کار ہچ ارزشت و قیمتے نہ داریت۔ ولی یات کرتن کہ لہتیں انسان دیستگ بنت کہ اے کار ءِ تہا وتی سوبمندی ءَ گندنت۔ بعضی شہ مردمان ہست ات کہ وتی سوبمندی ءَ گوں اخلاق و خو ءَ گندنت و ہمے مردم کہ اے کارا کنت و آ مردمے دیستگ بیت کہ نہ لوٹی کہ وتی ساہ و جانا بہ ترس و لرزگ ءِ تہا تپرینت و وتی ساہ و جانا بہ خطر ءَ دور دنت یا وترا گار و بیگواہ کنت۔ و لوٹیت کہ ہمیشہ وترا پہ امان ساتیت، وتی ساہ و جانا پہ امان ساتیت۔ ولی آئی پانادا گوشتن کہ یک انسانی دیستگ بیت کہ ہچ ترس و گڑتی نداریت و لوٹیت کہ ہر کارہ ہما خواند و لذت و آئی تجربہ بہ دستا گیت۔ پہ آئی پرکی نداری کہ آ کار چی انت۔ فقط پہ آئی ہما مقصدی کہ آئی دلا انت، آئرا وتی چمہ دیما داری و لوٹیت کہ ہرچے زودتر بیا آئی نیمگا بروت و دستا گیت آ کارا و بیا وتی مقصد و مول و مرادا برسیت و وتی خوند و وشحالیا گون ساہ داتنا دیما برت۔ ای مردم اتنت و گوشتن کہ یک راز نہ انت، ہمے انسانانی مجگ و آوانی پرک ہم یکی نہ ات۔ یاد کرتن کہ گجام مردم گجام کاران دوست دارنت و گجام مردم شہ گجام کاران وترا پہ امان ساتنت و وتی ساہ و جان حیالداری و فکرا گیشتر ہستنت۔ دگہ ہم ای بارا راز و مطلب یاد بوتگی کہ بازین ہبر ہستنت و مقصد گوشتگ بیت کہ مقصدش چی انت۔ گوشیت بازین مقصد و ارزشت یکی نہ انت، فرق دارنت۔ ہمے مقصد و ہمے مول و مراد ہم فرق دارنت۔ ای چون بوتہ کنت؟ چہ مردم لوٹیت کہ یاتہ وڑا بیت کہ و گیشتر بیشی بارا پٹ و پولی کننت کہ ای چون بوتہ کنت کہ مقصد و ارزشت گونات یکی مہ بنت و فرق داشتہ بنت۔ مقصد شہ گونڈین و کسانین یا شہ گونڈی و کسانی بہ انسان داتگ بیت۔ لہتیں انسان را شہ گونڈی و کسانی ء بیائی مقصد و ہدف گوشتگ بیت کہ تئی مقصد و تئی ہدف ہمیش انت۔ تہ بیدی اے راہ ء دگہ رانا مر و اے مقصد و ہدف نی مقصد و ہدف انت۔ آ کئے بوتگ کنت کہ ای ہبر ء دنت؟ پس و ماس یا وانینوک و استاد ہستنت۔ ما دیستگ انت یا مئے یاتا انت کہ مئے استاد یا وانینوک بے وانگجاہ مارا گوشتنت کہ آیوک یا آیندہ شما ڈاکتر بیت یا انجینئر بیت و مہندس بیت و وترا بہ جوانیں جاہ برسینیت۔ انو اگر ما آتن و ڈاکتر بوتن، گڑا اے مئے مقصد نہ بوتت، پچے کہ مئے یاتا نہ ات۔ اے مقصد مئے وانینوک ء مقصد ات و ارزشتے پہ ما نداریت۔ ما داکتر بین، ولی آ چیزی کہ مئے مقصد اتی یا ما توانتگ کہ دیگر راہ تب روان ولی نشتن و ہما وتی وانینوک ء مقصد ء دیما برتن، آ مئے مقصد نہ ات۔ یا پس و ماس ء گوشیت کہ شما بریت آیوکا جوانیں مردم بیت۔ پس و ماس ء ہبر ہم یکی نہ انت۔ آوانی مقصد ہم ہر گجامی فرق کن، پچے کہ ہر انسان یات بوت کہ فرق داریت، آوانی مجگ و آوانی فرق گون وتی جندا فرق و توپیر داریت۔ پس لوٹیت کہ زاگ یا اولاد بروت یک باس دیما برت و یا یک رشتہ شہ وتی گلایشاں گیش کنت و وتی گلایش کنت، یک مقصد رکے آ حقوق بیت یا سیاسی مسائل انت۔ و یا ماس لوٹیت کہ زاگ و اولادی بروت یک وانینوکی بیت، استادی بیت یا یک ڈاکتری بیت۔ ای بوت کہ ای مقصد و ای ہدف بوتگ کنت کہ مئے مہ بینت۔ ای پہ ما گوشتگ بوتگ انت کہ ما مروچی ایشان دیما گپتگ انت۔ و ارزشت کجا بوت؟ و ارزشت شہ وت ہم جتائیں راہ داریت۔ و ارزشت ہما انت کہ اگر ما ای مقصد انا وتی جندئے مقصد وت کرتہ بین، وت ایشان پہ وت درچین کرتگ بین، بوتہ کنت کہ ارزشتی ہم مئے دلا نندیت و آئی قدر و قیمت ہم پہ ما باز بیت۔ اگر ارزشت و مقصد گون وت یکی بیت، بوتہ کنت کہ انسان زودتر چہ دگہ مردمانا یا چہ دگہ راہان وترا زودتر بہ سوبمندیا برسینیت و سوبین کنت۔ و ایش ہستنت کہ ما زانتن و سرپدی پیدا کرتن کہ ارزشت و مقصد اگر گون وت فرق و توپیر داشتگ بیت، انسان زود سوبمند نبیت و جہد کنن کہ وتی ارزشت و وتی مقصد انا یکی کنن۔ ہما چیزی کہ پہ ما قیمت داریت و ارزشت داریت، آئرا وتی مقصد و ہدف زانن۔ و ہدف و مقصدی کہ ما درچینہ کنن، چارن کہ آ پہ ما ارزشت و قیمتی داریت کہ ما وتی وقت و وہدا پہ گوازینن یا گوں وتی ساہ و جانا گوازی کنن و برون بیای برسن۔ گڑا گہتر ہمیشیت کہ باز باز ما جہد کنن و باز بے بارا کوشست کنن و تپ و تلاش کنن کہ وتی ارزشت و وتی مقصد انا یکی کنن۔ شرین ارزشت زندہ۔ ما انچوش ایشا یاد کنگ کہ بے باروا عقیدہ و باور ارزشت داریت۔ اگر مئے عقیدہ و مئے عقائد گار بیت و ردیں بیت، ما بہ وتی مقصدا نہ رسن۔ ما بہ وتی مقصدا نہ رسن، بہ وتی مول و مرادا نہ رسن و سوبین نہ بین۔ ما اگر جاہے زندگی کنن کہ پہ ما آ جامعہ یا استمان نیاما مئے عقائد و مئے عقیدہ و باور چارتگ بیت، گہتر ہمیشیت کہ چارن کہ مئے عقیدہ و باور ردین عقیدہ مہ بیت۔ ما مدام جہد کنن کہ ہما باور نیمگا بروان کہ دگہ مردم ہم آ باورا وتی نیاما و استمان و راج نیاما شرین کارے است۔ ما شرین پہ وت جوڑ مہ کنن یا شرین راہانی نیمگا مہ رون، شرین راہانی نیمگا بروان۔ اے شرین راہ کجام بوتگ کنت؟ اے شرین راہ و اے شرین عقیدہ و باور مئے اسلامی و مئے دینین باور استنت کہ مارا مئے راج نیاما سوبمند کنت و دگہ مردم و استمان مئے نیمگا کاریت و مارا دیمی آوان بارت۔ ہر مردمے را کہ گند وتی راج نیاما کہ چہ ہما گیتر انت و دگہ مردمانی نیاما آ باز ارزشناکیں جایگاہ پہ وت داریت، ما ہم جہد کنن کہ آ مردم نیمگا بروان و وترا انچوشیں مردمے بدارن۔ گڑان گیتر گوشین ہمیش انت کہ وتی پکر و باورانی باروا باز جہد کنن کہ مئے پکر و باور چی انت و مئے عقیدہ چیا گوشیت و مئے عقیدہ بہ کجام نیمگا انت۔ پہ ہر مسلمانے گیتر و شرتر شمو چیزا آئی عقیدہ و باور انت کہ آئرا بہ آئی راج و بہ آئی استمان نیاما باز سوبین کنت۔ ما جہد کنن کہ ما استمان نیاما چنین جاہے دارن و جہد کنن کہ چہ وتی واسطہ توانن کہ دگہ مردمانا بہ سوبمندی نیمگا برن و آوانا ہم انچوش شوقمند و علاقہ دئین کہ آ ہم شوق پیدا کننت پہ سوبمندی باروا، پہ شریں زندگی واسطہ و مدام وتی کوشستانی بارا جہد کنن ما کہ ما کجام راہانا وتی دیما گپتگ انت۔ ہر روچ سوبمندی ءِ روچ انت۔ اے باروا باز مدام وتی بارا، بے بارا مدام جہد کنن و وتی یاتا داشتگ بن کہ کجام روچ سوبمندی انت۔ ہر روچ سوبمندی انت۔ ہر روچ تو اگر نوکین فکر و ہیال داشتگ بئے، تہ توانے کہ وترا سوبمند نشان دئے و درشان کنئے راجے نیاما۔ ہر روچا پہ وت سوبمندی زان۔ سوبا کہ پاد کائے شہ وابا، انچو چار کہ مروچی کجام کاران تو دیما برئے۔ چینکس لوٹئے کہ سوبمند بئے و مروچی روچا پہ وت یک سوبمندیں روچے زان۔ شہ ہما پیسر و شہ ہما اول سرا، شہ ہما روچے اول و تاریں کستہ و پاد کائے شہ وابا یال کن و چار کہ مروچی پہ تہ وشیں روچے بیت و شہ ہما سوبمندیں روچان بیت۔ بے فکرا مہ بئے کہ مروچی کار تی پدا کپتگ انت یا پدا کپنت یا پدمان بئے شہ کاران۔ بے فکرا بئے کہ چینکس توانئے دیما روئے و گیشتر وترا سوبمند کنئے۔ وتی فکرا پاریز دئے۔ اے چون بوتہ کنت؟ وتی فکرا شہ گاریں چیزان، شہ ردیں چیزان و آ چیزے کہ مارا شہ استمانا پدا جنت و مارا شہ سوبمندیا پدا جنت و وشین و شریں چیز نہ ونت، آوانا چہ وتی یاتا در کنن و مدام بہ مزنیں چیزاں فکر کنن، بہ وشیں چیزاں فکر کنن، بہ ارزشناکیں چیزاں فکر کنن۔ ہم پہ وت فکر کنن و ہم پہ وتی راج و پہ وتی کہول و مہلوک و مردمانا و استمانا فکر کنن۔ فقط وتی فکرا مہ بیان۔ اگہ ما لوٹن کہ فقط وتی جندا سوبمند درشان کنن و سوبمند نشان دین، گڑا ایشا زانن کہ سوبمندی مارا ہچ پہ ما ارزشتی نداری۔ ہما سوبمندی پہ ما جوان ات کہ گون آ سوبمندیا راجہ و مردم سوبمندیانا چارن و پہ چم سر گندن۔ عزیزیں گلیں چاروکان، مدام منی ہبر ہمیش انت کہ وترا بہ مزن انجام برسینن و وتی اخلاق و خوبا جوان کنن و گون وتی لوگء مردمانا جوان بین و وشیا وتی زندگی تا و بہ وتی لوگء تا جا دین۔ گلیں چاروکان، وقت وہدہ مئے شمئے دیوانء بہ گڈ سرا رستگی و جہد کنیں کہ بے سردیں موسما وتی جانا گرم ساتیت و وتی گسء تہ مردمانا گرم ساتیت و گونڈیں زاگانا شہ سردی و شہ ڈنا پاریز دیت و پامان ساتیت کہ ناجوڑ و نادراہ مہ بینت۔ گون یک انسانے ناجوڑ و نادراہیں، ہما لوگء مردم مچ نادراہ و ناجوڑ بیت۔ دیوان ہمدا ہلت و ہلاس بیت۔ تا دگہ دیوان و تا دگہ پریامے کہ بہ شمئے لوگ و میتگ کن، از ما لوٹین ہما دریں ذات شمئے ساتوک۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ رسم و رواج گردن بہ روچ و بہ شپئے تا، ترکنت نبی سنت ہمے غم دلئے تا۔ شعر و موسیقی و ساز ہستی گسانی تا باز، نہ انت قرآن آواز ہمے غم دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ رسم و رواج یہودئے، وارتن رشوت و سودئے، ہر سال و ہر مہئے تا ہمے غم دلئے تا۔ ہمے عزا و شادی مچیں رسم و بربادی، نون ہمے دینئے تا ہمے غم دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ ہمے ورگ و نشتن بوتاگی بادشاہ خفتن، صوبا نماز نہ انت ہمے غم دلئے تا۔ ہمے پچ و لباسان نہ انت کشت نشاسان، رون کفرئے رہئے تا ہمے غم دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ ہمے تفریح و میلا رون کفرانی سیلا، شتن کفرئے جمعئے تا ہمے غم دلئے تا۔